وجاء رجل من أقصى المدينة يسعى قال يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين۔ و یک مردے چہ شہر ءِ کنڈا تچان تچان ءَ پیداگ ءَ گوشتی کہ اے موسیٰ، اد ءِ سردار تئی کشگ ءِ بارہا شور کنگا ہاں۔ نی چہ اے شہرا درا کہ من تئی خیرخواہ ہاں۔ اے مردم کئے ءَ؟ اشی بارہا لہتے مردم ءِ گوشگ ہمش ءَ کہ اے فرعون ءِ وتی مردمے ءَ و آئی ءَ ایمان آورتگ ءَ، بلے چیری داتگ ءَ، انچو کہ سورۃ المؤمن ءِ آیت 28 ءِ تہا اشی بیان ہستیں۔ و چہ فرعون و آئی سردارانی شورا سرپد ءَ کہ آ موسیٰ علیہ السلام ءَ کشگ لوٹاں، پمشا تچان تچان ءَ موسیٰ علیہ السلام ءِ کرا گورا آتک و آئی ءَ اے بابت ءَ سرپدی کو۔ و چیزے گوشیت کہ اے موسیٰ ءِ وتی نزیکیں مردمے ءَ، بلے اولی ہبر جوانتر شتر گندگا کئے۔ و چہ اے شہر ءِ کنارہ ءَ منف نامیں میتگ مرادیں کہ آ شہر ءِ کنارہ ءَ آباد ءَ و فرعون ءِ بادشاہی دارالحکومت ءَ و فرعون وت ہم ہمودا نندوک ءَ۔